استاذ بكليه الطب جامعه الازهر ان شاء الله هتكلم معانا في موضوع مهم جدا ذا رول اوف دايت ان ذا تريتمنت اوف بوليسيستيك اوفري. طبعا البوليسيستيك اوفري من الحاجات اللي هي بروبلمز وممكن تؤدي للانفرتيليتي. احنا عايزين نعرف ايه طب ايه نعمله ايه من نوتريشنال بوينت اوف فيو. طبعا احنا سعداء ان الدكتوره دعاء معانا وهي هتتكلم في موضوع البوليسيستيك اوفري وايه النوتريشنال مانجمنت اللي احنا ممكن نعملها. دكتوره دعاء المحاضره جاهزه؟ ان شاء الله. شكرا. السلام عليكم. النهارده ان شاء الله وباذن الله هنتكلم مع بعض عن ذا رول اوف دايت ان ذا تريتمنت اوف بوليسيستيك اوفري سيندروم. Polycystic ovary syndrome is one of the most common endocrinal and reproductive disorders among middle-aged female in the reproductive age. It accounts about from 40 to 68% in Western countries. It is characterized by hyperandrogenism, polycystic ovary, and ovulatory dysfunction, which will end in infertility. The main pathophysiologic player in this syndrome is insulin resistance, which leading to compensatory hyperinsulinemia and ending by elevated androgen. The pathophysiologic mechanism here is has maybe. Okay. We have two mechanisms in the pathophysiology, a central way and peripheral way. The central way is the pituitary gland, which leading to excess luteinizing hormone release. And then there is a peripheral way in insulin resistance and hyperinsulinemia. And both these ways affecting the adrenal gland and leading to excess sex steroid secretion, and also it affects sica cells in the ovary and leading to functional ovarian hyperandrogenism. There is also pathologic mechanism in chronic, in the form of chronic inflammatory state that present in patients with polycystic ovary syndrome. This is revealed by increased level of pro-inflammatory mediators in those patients in the form of C-reactive protein, tumor necrosis factor alpha, interleukin 6 and 18. Also, there is a decrease in anti-inflammatory cytokines and decreased levels of antioxidant. And the metabolic consequences of insulin resistance and hyperinsulinemia is glucose intolerance and increased risk of type 2 diabetes in those patients. Also, there is a metabolic syndrome, dyslipidemia, hypertension, and cardiovascular disease and obesity. The etiology of PCO is not clear until now. However, it seems to be a combination of environmental and genetic factors. The treatment until now is not specific. There is no cure for this syndrome. However, the management generally aimed to decreasing insulin and androgen, which causing all the metabolic and hormonal manifestation in this syndrome. So, in drugs, we use metformin to decrease hyperinsulinemia and contraceptive pills to decrease hyperandrogenism. Also, lifestyle modifications is from the main management in this syndrome. And we use bariatric surgery like Dr. Omar said. Lifestyle modification is a form of dietary therapy, exercise, and behavioral therapy. In dietary therapy, we use macronutrient content. In macronutrient, if there is any macronutrient component that may decrease the health drawbacks of this syndrome,
researches started by high protein diet is as protein causing a blunt response of the insulin. They use high protein diet and about 30% protein versus normal protein diet 15% protein with the same amount of fat and various amount of carb. They reported that hypocaloric diet had significant weight loss and improvement of the reproductive and metabolic abnormalities. But protein has no significant, has no benefit of high protein diet among versus normal protein diet. This is the first type of diet. Low glycemic load diet with high fat and versus low fat. They use low glycemic load diet with high fat, about 35% fat versus low fat, about 25% fat over 6 months. And they concluded again that interventions beneficial for weight control but didn't attenuate metabolic or endocrinal abnormalities in those patients. Then they started to low glycemic load diet. However, they use pulse-based diet, including lentils, beans, split peas, and chickpeas versus probiotic lifestyle changes that we use for hypercholesterolemia. And so they concluded that pulse-based diet may be more effective than therapeutic lifestyle change in improving cardiometabolic disease in women with BCO. Pulse-based diet is a a diet with high fiber, containing complex carbohydrate with low glycemic index. They are low in fat, contains high quality protein, have low sodium content, and are significant source of vitamins and minerals. And the long-term consumption of this form of diet have been associated with positive metabolic effects, they lowering postprandial blood glucose, lower insulin concentration, and decreasing hypercholesterolemia and blood pressure and obesity. In conclusion, there is no limited evidence that any specific dietary composition can alter the BCO. However, weight loss has a positive effect in BCO outcome regardless what is the dietary composition we use. In micronutrient component, as in pathophysiology in this disease, oxidative stress and chronic inflammatory state is the main pathophysiologic factors. So if we use micronutrient with antioxidant and anti-inflammatory properties that may benefit this outcome in those patients, evidence supports that some nutrients may affect hormonal and metabolic disturbance. I will talk now about inositol, bioflavonoids, resveratrol, and selenium and probiotics. Among those that affecting BCO. Inositol is a nutrient belonging to vitamin B. It found in various types of foods like whole grain seeds and fruits. It can produce from glucose in the human body. Myo-inositol induces its effect on induction of inositol phosphoglycan, which is considered to be a second messenger in insulin signaling. So it facilitates the effect of insulin and blunting hyperinsulinemia. Administration of myo-inositol decreases the level of androgen, plasma luteinizing hormone, prolactin, and testosterone. Moreover, it improves in glucose tolerance. We can use inositol in a supplemental form from 1 gram to 4 gram per day without any side effect, even with the higher concentrations. The number two micronutrient, isoflavonoids, they are a polyphenolic compound
which are found in legumes as soya beans and chickpeas. They have antioxidant and anti-diabetic properties, and also anti-estrogenic, anti-inflammatory, and anti-proliferative properties. Several studies have shown that there is improvement in insulin resistance and glycemic control in response to take pyroflavonoid. Mechanism of this response due to that this compound has a positive effect in the beta cell function, increasing its proliferation and depression of apoptosis. This beneficial effect associated also with lipid profile improvement. It can be taken as a supplement without no side effect. Resveratrol, a naturally occurring phytoalexin produced by some plants, say in grapes, nuts, blueberries, in response to injury or fungus infection. It's thought to have several health benefits, including antioxidant, anti-inflammatory, anti-cancer, anti-aging, and cardioprotection. It increases the apoptosis of ovarian ceca interstitial cells, so it can prevent proliferation and polycystic ovary. Resveratrol also lowers serum superoxide dismutase and elevated glutathione, which is important pathogenic mechanism in BCO. He can used as a supplement without side effect. Probiotic, it is a live microorganism that have health benefit. It has been stated that in patients with polycystic ovary syndrome, they have a gut microbiota dysbiosis, and this involved in the pathogenesis of this disease. So, other pathogenetic that in probiotic have antioxidant effect and benefits the hormonal profile by alleviating insulin resistance as well as anti-inflammatory properties. So, there are several beneficial effects of probiotic supplementation, على سواء على glycemic control أو على weight loss, وكمان على marker of insulin resistance and triglyceride and very low density lipocholesterol في حالات البCO. Selenium is effective essential element against oxidative stress, and it is required for the function of the reproductive system. Biochemical studies have shown that the women with BCO have a low selenium level than the normal patient, the normal population. So the co-administration of both probiotic and selenium for about 12 weeks to women with BCO has a beneficial effect in mental health parameter, also in serum total testosterone, hirsutism, high sensitivity C-reactive protein, total antioxidant activity, and the level of glutathione. My key messages is weight loss and positive effect had a positive effect in BCO outcomes regardless the component of the dietary composition. A pulse-based diet has a potential to modulate the metabolic abbreviation associated with BCO. Dietary intervention may represent alternative or complementary treatment in patient with BCO. And this is the references, and thank you. شكرا دكتورة دعاء على المحاضرة القيادة. أستاذة الدكتورة نبال عبد الرحمن أستاذ بالمعهد القومي للتغذية هتقدم برزنتيشن. الأستاذة الدكتورة نبال عبد الرحمن أستاذ بالمعهد القومي للتغذية وعنوان البرزنتيشن Maternal Minerals Deficiency Fetal Development and the risk of chronic disease. تفضلي يا دكتورة نبال.
بسم الله الرحمن الرحيم. بداية طبعا بحب أشكر الأستاذة الدكتورة صفاء على دعوتنا لمؤتمرها القائم السنوي وبندعو لها بالتوفيق دائما. إن شاء الله نتكلم النهاردة على Maternal Mineral Deficiency, Fetal Development and Risk of Chronic Disease. بداية برضو أحب أقول لكم إن أي حد consuming healthy balanced diet from variety of food groups don't worry about their mineral in their body. ومش فيش داعي خالص لأي mineral supplementation. لازم نبقى فاهمين المينرال all the minerals are toxic in high dose and many minerals are toxic even in small dose. فالمينرال supplementation دي تبقى restricted للناس اللي عندها deficiency أو لو أنا متأكدة إن هو عنده food group معينة ما بيأكلهاش مثلا زي مجموعة الألبان مضطر إن هو أكيد عنده نقص كالسيوم أو كده، لكن المفروض should not used routinely بالناس كلها. فدي بداية عشان هي طبعا مهمة جدا، بس مش معنى إن احنا بنقول كده إن احنا تبقى المينرال supplementation بتبقى حاجة routine used للناس كلها. مش بتتحرك لازم بالجامد. طيب طبعا المينرال جزء من الاوبتيمم نيوتريشن اند جود نيوتريشن ان ايرلي لايف اسوشيتد ويز اوبتيمال جروث اوبتيمال كوجنيتيف ديفلوبمنت اوبتيمال هيلث اند بريفنشن اوف كورونج ديز ليتر ان ليتر لايف اند ذا ديفيشنسي اور امبروبر دايت ويل بي اسوشيتد ويز فيتامين اند مينرال ديفيشنسي جروث ستانتنج امبيرد كوجنيتيف ديفلوبمنت تشايلد هود اوبيستي اند ريسك اوف تايب 2 دايابيتس. طبعا مهم جدا ايه هي المينرالز. المينرالز دي ناتشورالي اوكيرنج اسينشال كومباوندز ان اورجانيك، مهمه جدا فور هيلث اوف ماتيريال اند تشايلد هيلث. طبعا كلمه اسينشال دي اتز نوت سينثسايزد باي ذا بودي سو ات شود بي بروفايدد ان فود، وكلمه ان اورجانيك يعني دازنت هاف ستراكشر اوف ليفنج اورجانيزم، يعني ما فيهاش كربون ولا هيدروجين ولا اكسجين، اند انجستد ان اتس سمبلست فورم. يعني انا لما باكل كالسيوم بيفضل كالسيوم في جسمي، لكن لما باكل كربوهيدرات بتتحول لجلوكوز عن طريق كريب سايكل، ممكن يتحول لنون اسينشال امينو اسيد تحول ترايجليسرايد. فده الفرق بين الاورجانيك والان اورجانيك. برضو المينرالز نبقى فاهمين ان هي مايكرو نيوترينز، وهي نفسها بتتقسم لماكرو ماكرو مينرالز اند مايكرو مينرالز. الماكرو مينرالز برضو اسمها ميجر مينرالز، والمايكرو اسمها تريس مينرالز. الماكرو مينرالز احنا اللي بنحتاجها اكتر من 100 ملي جرام في اليوم، بعكس المايكرو مينرالز او تريس مينرالز بنحتاجها باقل من 100 ملي جرام في اليوم. طيب المينرالز هاف ا لوت اوف فانكشن ان ذا بودي اند ات از اسينشال فور اول بودي بروسيسز از بون كونستراكشن ترانسبورت اوف اكسجين ريجوليشن اوف بلاد شوجر كو فاكتور فور انزيم اكتيفيتي ريجوليشن اوف كيميكال رياكشن بروتكشن اوف سيلز فروم اوكسيديتيف دامج اند ريجوليشن اوف immune سيستم And during pregnancy, increased physiological changes to support body metabolism in the mother and the fetus, this will increase the need for minerals. And the mineral deficiency due to critical periods of fertilization and during pregnancy will be associated with a lot of problems as anemia, pregnancy-induced hypertension, preeclampsia, fetal growth restriction, increased labor complication, and maternal and fetal mortality. Furthermore, برضو mineral deficiency during critical periods of development associated with many problems or have long-lasting health consequences. زي ما بنقول مثلا low birth weight baby has there is a link between low birth weight baby and the development of chronic disease in adulthood and old age. And there is inverse association between birth weight and development of hypertension and the type 2 diabetes later on. And the maternal nutrition may predispose one to any of chronic disease later on. مش بس كده، طبعا في several reviews and meta-analysis describes the effect of micronutrients on fetal growth. And also it is established that vitamin and mineral deficiency will be associated with a chronic problem later on, like cardiovascular disease, pulmonary disease, and renal disease. هنقول example مثلا الناس اللي بتاخد adequate calcium intake بيبقى عندها low risk of hypertension وبالتالي عندهم low risk of preeclampsia and eclampsia. الناس
اللي هي عندها برضو المغنيزيوم and zinc مهمين جدا للانسولين sensitivity secretion and storage and any altered metabolism of zinc او magnesium associated with the risk of development of type 2 diabetes. Burden iron and zinc deficiency reduce the activity of insulin like growth factor 1 and its receptor وبالتالي بيعمل inhibition للفيتال growth. الحاجة كمان اللي تهمنا ان البريميتال الابيتايد ليها علاقة بالبريميتال اوفر نيوتريشن وعملوا دراسة على انيمالز لقوا ان الامهات اللي هي فيها اوفر نيوتريشن الاوف سبرينج بيعانوا من هايبرفيجيا اند رابت ويت لوس. طيب احنا عايزين نعرف how maternal diet and micronutrient status may affect development of chronic disease later on offspring. طبعا هي مش المايكرونيوترينس عموما مش بس المينرالز طبعا مع الفيتامينز بس احنا مركزين عشان المحاضره عن المينرالز بالذات الايرن والزنك والكالسيوم deficiency دي associated with restricted fetal growth and development بيؤدي الى impaired renal function وcardiovascular function يؤدوا الى hypertension برضو بيأثر على beta cells of pancreas والbody composition والpulmonary function يأثر بيزود الانسولين resistance and beta cell dysfunction وفي الاخر بيبقى بيتعرض لrisk of cardiometabolic risk. في الحقيقة طبعاً كل حاجة ربنا سبحانه وتعالى خلقها مهمة جداً وكل المينرز مهمة جداً بس احنا بنركز على الحاجات اللي هي ليها دراسات وإفيدنس ان هي ليها علاقة بالماترنال and childhood health وليها علاقة بالكورونيك ديزيز later on. طبعاً على حسب بقى المحاضرة ما تكفي أول حاجة هنتكلم عن الكالسيوم طبعاً نبذة عن الكالسيوم ده اكتشف سنة 1808 كلمة كالسيوم جاية من كلمة كالكس معناها لايم اللي هو الجير. الكالسيوم طبعا it is essential nutrient during pregnancy that supports the growth and development of the fetus because of materno-fetal transfer ومهم جدا في participation of different tissue construction and cell signaling. دايما في البريجننسي الكالسيوم بيتاخد من السكيلتون فعشان كده بيبقى فيه increased demand of calcium during pregnancy. Calcium deficiency during pregnancy will be associated with or affect membrane permeability and smooth muscle contraction strength and وبالتالي بتعمل preterm uterine contraction. مش معنى كده ان الكالسيوم بيتاخد روتينلي هو should not be used routinely في البريجننسي بس الناس اللي عندها deficiency او عندها فيتامين دي deficiency هي اللي بنقدر نديها كالسيوم وبرضه under a supervision. طبعا من ناحيه الكميه اللاود ديورينج بريجننسي من 14 18 سنه 1300 ملي جرام ومن 19 ل 50 1000 ملي جرام الماكسيمم اللاود دوت دي مهمه جدا عشان ما يحصلش توكسيستي بتوصل ل 1300 في السن الصغير و 2500 في السن الكبير. مصادر طبعا الكالسيوم كلنا عارفينها الميلك اند ميلك برودكتس اهم حاجه بس برده موجود في البوني فيش والجرين ليفي فيجيتابلز بس البايو افيلابيلتي بتبقى اقل بس لازم نبقى فاهمين اللي بياخد كوبايه اللبن فيها 300 ملي جرام يعني تقريبا ثلث الاحتياج اليومي فطبعا البريجننت وومن لازم تشرب لبن حتى بالعافيه يعني انا بقول لهم كده يعني. طيب تاني مينرال مهم جدا الايرن طبعا زي ما حضراتكم عارفين الايرن ده مكتشف من الانشنت تايم كلمه ايرن جايه من ساكسون انجلند وورد اللي هي ايرن او ايرن والسيمبل بتاعه الاف اي دي جايه من كلمه لاتينيه معناها فيرم اللي هو معناها ايرن برضه وهي معناها الايرن معناها يعني هولي ميتال عشان كان بيستخدم في صناعه السورد السيوف والحاجات دي. طبعا الايرن ديفيشنسي انيميا از ذا موست كومن نيوتريشن ديفيشنسي وورلد وايد افكتنج ماتيرنال اند تشايلد هيلث. لازم نبقى فاهمين الايرن ستورز في النيو بورن بتيجي من الايرن ستاتس ليها علاقه بالايرن ستاتس بتاعت المذر والفيتو ماتيرنال يونت دي حاجه واحده بتعتمد على الاكسوجينس ايرن فلو ما خدش هيحصل ايرن ديفيشنسي في المذر وفي الايه وفي البيبي. طبعا iron deficiency anemia during pregnancy will be associated with a lot of problems like high incidence of abortion, preterm birth, intrauterine growth retardation, intrauterine death, low Apgar score, susceptibility to infection, higher prenatal morbidity and mortality, and طبعا anemic infant will suffer later on from cognitive and affective dysfunction بتاعته. طيب الايرن سبلمنتيشن بقى بتتاخد روتينلي بس في خطوره جدا وفي هارم في البوتنشال افكت لو الام عندها سفيشنت ايرن ستورز ولان طبعا بيبقى اكسس ايرن اسوشيتد وذ سيل دامج اند تيشو دامج وطبعا بيبقى توكسيك فلازم برده مش اي حد بنديله ايرن لازم نتاكد ايه ان هو عنده ديفيشنسي او هو محتاج.
في دراسه اتعملت كمان مهمه جدا كانت اوبزرفشنال ستاديز، لقوا ان البريفالنس اوف جستيشنال دايابيتس هاي بلاد بريشر ميتابوليك سيندروم في الميد بريجننسي توايس في الامهات اللي بياخدوا اير سبلمنتس اكتر من اللي ما بياخدوش. فدي من الحاجات اللي ايه مهمه برضو، اي حاجه لازم نديها ويز كير. ده احتياجنا اليومي في 27 ملي جرام بير داي، و نوت شود نوت اكسيد 45 ملي جرام بير داي ديورينج بريجننسي. طبعا التريتمنت بتاعت ايرن ديفيشنسي انيميا دي قصه كبيره، بس المهم ان احنا هي بتتكون من دايتري موديفيكيشن، فود فورتيفيكيشن، ايرن سبلمنتيشن، ولازم نبقى مفرقين ان في حاجه اسمها هيم اير ونان هيم اير. الهيم ده مصادره بتبقى انيمال بروتين والنان هيم بلانت بروتين. اللي يهمنا في الموضوع البايو افيلابيلتي، يعني اللي عنده ايرن ديفيشنسي انيميا لازم ياخد هيم ايرن عشان البايو افيلابيلتي حوالي 25%، لكن لا يعني بتبقى قليله جدا مع البلانت بروتين. بس في حاجات طبعا بتزود البايو افيلابيلتي وكده بنعتمد عليها. طبعا احنا داخلين على رمضان كل سنه وانتم طيبين. الدرايت فروتس كلها غنيه جدا بالايرن، والمفروض ان الحامل تستخدمها دايما. طيب ثالث واحد بنتكلم عنه الايودين. الايودين ده برضو اكتشف 1811. كلمه جريجيه معناها ايوديز يعني فايلوت، ده اللي هو الفيبر بتاع الكالر اوف ذا ايودين فيبر. الايودين بقى بيقول لك among the key priorities of WHO is to ensure optimal iodine intake for women of reproductive period، بالذات في الكوميونيتيز اللي عندها ايودين ديفيشنسي. والايودين ابتيك باي ثايرويد جلاند بيزيد في البريجننسي اب تو 45%، ومهم جدا فور برودكشن اوف ثايرويد هرمون اوف ذا ماذر، اند ديفيشنسي اوف ايودين از اسوشيتد ويز ديفلوبمنت اوف فيتال برين فيتال دامج. طبعا iodine deficiency have adverse effect on fetal cognitive development associated with increased incidence of miscarriage, stillbirths and abnormalities, and iodine deficiency is regarded as most common cause of preventable brain damage worldwide. في دي دراسة مهمة جدا اتعملت على effect of iodine status في maternal woman، لقوا ان ليها long term effect على ال offspring، يعني اللي عند الام اللي عندها maternal iodine deficiency البيبي بيبقى عنده verbal IQ متأثر عن 8 سنين، وال reading accuracy والcomprehension وال reading score متأثرين عند 9 سنين. احتياجنا اليومي حوالي 220 مايكرو جرام بير داي، وطبعا نوت اكسيد 900 في السن الصغير و1100 مايكرو جرام بير داي. دي طبعا المصادر بقى غنى عن طبعا اهم حاجه الايدايزد سولت، ده يبقى بنستخدمه عشان مصر كلها بيستخدموا ملح السياحات والحاجات دي خطر جدا. احنا مش بنتكلم على المستوى بتاع، بنتكلم على مصر كلها، فلازم نبقى متاكدين ان الملح. وطبعا احنا في المعهد عندنا عملوا مليون حمله عشان الايدايزد سولت والحاجات دي كلها. طيب هنتكلم على الزنك. الزنك ده اكتشف 1746 باي جيرمان، هي كلمه زنك جايه كلمه الماني معناها فين يعني تين علبه. 82% من البريجننت وومن وورلد وايد عندهم ان ادكويت ايدين زنك انتيك. وطبعا الزنك ريجوليت اكتر من 100 اكتيفيتي اوف انزيم اكتيفيتي، مهم للدي ان اي، ار ان اي سينسز، كربوهيدرات ميتابوليزم، اسيد بيز هوموستاسيس، فوليت ابزوربشن، فيتامين اي اند فيتامين دي اكتيفيتنج اند مينتينج سيل ميمبرين ستابيليتي. مهم جدا ان هو مسؤول عن الميلك سكريشن والفيتال ديفلوبمنت. Zinc deficiency associated with prolonged labor, teratogenicity, fetal and embryonic mortality, intrauterine growth retardation, reduced birth weight and preterm delivery. طبعا ده الانتاج بتاعه 12 ملي جرام في السن الصغير بير داي، و11 بالنسبه للسن الكبير، وشود نوت اكسيد 34 ملي جرام بير داي اند 40 ملي جرام بير داي في السن الاكبر. طبعا السورسز اوف زنك، الزنك بيبقى موجود 90% في السكيلتال ماسلز وفي البون، يبقى الانيمال بروتين هو اهم حاجه، وطبعا في بعض الحاجات الهول جرين. يبقى احنا عشان تاخد زنك دايما تلاقي الناس اللي ما بياكلوش لحوم دول حتى بيبقى عندهم ستانتد جروس، لانه ليه علاقه بالستانتد جروس. ودي طبعا الصورة تغني عن المصادر بتاع الزنك، بس الزنك مهم جدا ان احنا برضو لازم نبقى عارفين ان احنا لو خدنا هيلثي بالانسد دايت دونت وري اباوت زنك انتيك. الكروميوم، كلمة كروميوم دي جاية من كلمة طبعا اكتشف 1797 جريك وورد معناها كروم يعني كالر. كروميوم مهم جدا للنورمال فانكشن اوف بلاد جلوكوز ليفل، و اتس ديفيشنسي از اسوشيتد وذ ذا ريسك اوف ديفلوبمنت اوف تايب 2 دايابيتس.
اهم حاجه عشان نوصل للكروميوم ان احنا ما ناخدش ريفايند فود. ريفايند يعني متشال منه القشره، لان هو موجود في القشره، هو مش بس بيقلل لكن كمان بيزود ايه اللوس. في حاجه؟ لا خليني بقى فاضل حاجه بسيطه. زنك ديفيشنسي اسوشيتد بيبقى موجود مع البريجننسي، ستريس اكسرسايز، انفكشن، فيزيكال تروما اند ستريس. ودي انا هجري بسرعه بقى عشان التايم، بس هتكلم على حاجه ثانيه. الكروميوم احنا قلنا حاجه هو بيلاست في الفود بروسيسز، كل ما تاخدي ناتشرال فود وتاخدي حاجات هول جرين بتاخدي احتياجك من ايه الكروميوم. ودي طبعا المصادر بتاعته. الكبر برضو من الحاجات المهمة، طبعا الكبر زي الحديد هو مذكور في القرآن، ها؟ فهو برضو من الانشنت تايم، وجاية كلمة كبر من سيبروس اللي هي ايلاند اوف سيبروس اللي هي جزيرة قبرص اللي احنا عارفينها. طبعا الكبر مهم جدا للبيلدنج كونكتيف تيشو، ايرون ميتابوليزم، ريدكشن اوف ميلاتونين، هارت فانكشن، اميون سيستم، ديفلوبمنت اوف ذا برين، تيز فايتال كوفاكتور اوف انتي اوكسيدنت انزيم، بيمنع الاكسيديتيف ستريس اللي هو يؤدي الى بري اكلامسيا وفيتال جروس ريستريكشن اند ابورشن. الكبر برضو مهم جدا ليه effective role في النيورو بيهيفيرال اند نيورو كوجنيتيف ديفلوبمنت اوف ذا برين during the two third اللي هو في last two third of pregnancy. كبر deficiency برضو associated with fetal development teratogenic، بنلاحظه اكتر مع البريماتور بيبيز او الناس اللي بياخدوا parenteral nutrition وما بيبقاش فيها كبر. 1 ملي جرام بير داي الار دي اي، ومتعديش 8 في السن الصغير و10 ملي جرام بير داي. اخر واحد السيلينيوم، خلاص يعني ما تقلقوش. السيلينيوم ده مهم جدا بقى عشان لسه قايلين الناس بتاخده بالهبل انتي اوكسيدنت كده، وفي خطوره جدا وليه توكسيستي عاليه جدا، فالمفروض ان هو ما يتاخدش برده روتيني كده. انا لما بقول المينرالز دي مهمه في الاكل، مش مهمه في الايه في السبلمنت الا لو عندك ديفيشنسي. طبعا هو اكتشف 1817 جريج وود، معلها سيلين يعني مون. مهم جدا طبعا الانتي اوكسيدنت رول كلنا عارفينه، وفايت اجينست انفكشن وريجليت جروس اند ديفلوبمنت، ليه علاقه بالبريفنت كروموسوم بريكج وهيلثي فورميشن اوف سبيرم. سيلينيوم ديفيشنسي اسوشيتد وذ ريكورنت برينجز لوس بري اكلامسيا انترا يوترين جروس ريستريكشن. لقوا ان اللو بيرث ويت بيبي السيلينيوم اللي موجود في الكورد بلاد اقل من النورمال ويت، ولقوا ان ليه علاقه السيلينيوم اللي موجود في الكورد بلاد بالهيد سيركمفرنس بتاعت البيبي برضه. طبعا الاحتياج اليومي حوالي 60 مايكرو جرام بير داي وما يعديش 400 مايكرو جرام داي. طب لو حصل بقى السورسز برضو، لو خدنا هيلثي بالانس دايت هناخد احتياجنا من السيلينيوم ومش محتاجين ايه اي سبلمنتس. بس انا عشان مركزه ليه، لو انا خدت اكسس بقى اوفر دوز من السيلينيوم اسوشيتد ويز يعني ده طبعا ما بيحصلش الا لما بناخد سبلمنتس على اللونج ران، بيحصل هير لوس، دياريا، نيرف ابنورماليتيز، وممكن تتطور لسكين كانسر. فناخد بالنا يا جماعه من اي سبلمنتس خارجي. البايو افيلابيلتي في كل المينرالز، هو انا ممكن اخد كامل احتياجي من المينرالز، بس البايو افيلابيلتي بتبقى واطيه. البايو افيلابيلتي يعني ازاي الجسم بيستفيد ويوتيلايز ذيس مينرالز. في حاجات بتزود في حاجات بتنقص. اهم حاجه في الحاجات اللي بتزود يعني مثلا طبعا احتياجي يكون عندي ديفيشنسي فبحتاج اكتر. الفيتامين سي مهم جدا للاير، الفيتامين دي مهم جدا للكالسيوم. الحاجات بقى اللي هي البايندرز للاوكساليت، الفايتات، البوليفينولز، كل الحاجات دي دايما ايه بنراعيها بقى لما يكون حدد deficiency ان هو في الاكل ما تبقاش موجود عشان نستفيد باكبر قدر بين المينرالز اللي موجود. الكونكلوجن during pregnancy increased metabolic needs lead to increased need for macro and micronutrients. Daily intake of mineral is essential to minimize potential pregnancy associated risk and enhance fetal development outcome. Proper use of minerals during pregnancy and lactation can reduce maternal and fetal complications. Minerals may play various important roles in pregnancy and lack of each one causes irreversible complication in both the mother and fetus. Micronutrient status in fetal and early life may alter the metabolism, vasculature, and organ growth and function, leading to increased risk of cardiometabolic disorders, adiposity, obesity, altered kidney function, and ultimately to type 2 diabetes and cardiovascular disease. وألف شكر لكم على حسنتي.
دلوقتي هننتقل البروفيسور دكتور زياد. هو زياد ما جاش، الدكتور زياد ما جاش، مش موجود صح؟ طيب الدكتوره اسماء صادق هتقول لنا secrets of assisting successful breastfeeding. اهلا دكتوره اسماء، نورتي. السلام عليكم. اولا allow me to express my deepest gratitude لدكتور لبروفيسور صفاء والاستيمد organizing committee for giving me the chance to be among the يعني finest okay thank you the finest nutritionist in Egypt. actually انا اصلا neonatologist مش nutritionist، بس بقالي 15 سنه بستغل neonatology، اخر 6 سنين بشتغل فيهم lactation medicine، واللاكتيشن medicine هو ده الكومن فاكتور غالبا ما بين البيدياتريكس والنيوتريشن، ودلوقتي في فاميلي ميديسن كمان ممكن بنشتغل لاكتيشن ميديسن. طيب لما دكتوره صفاء قالت لي عايزين نقول سيكريتس اوف بريست فيدنج، انا كنت محتاره اقول انهي سيكريت فيهم. هي الفكره الاول حد ممكن يسال هو البريست فيدنج ده محتاج سيكريتس اصلا؟ هو البريست فيدنج محتاج اساسا لكتشرز ومحتاج ان احنا نقول محاضرات وندرسه ونمتحن فيه؟ الحقيقه المفروض لا، المفروض ان البريست فيدنج دي حاجه ناتشرال، مش محتاجه مني اي سبورت، مش محتاجه حاجه ساينس، لان هي حاجه اي كائن حي بيعملها الا في الهيومن بينجز والا عندنا في المنطقه بتاعتنا. الستاتستكس بتقول ان اليونيسف والدبليو اتش او ان المينا اريا الميدل ايست ونورث افريكا الريتس اوف بريست فيدنج فيها ديكلايننج، بالرغم من كل الانترفنشنز، بالرغم من كل اللوز اللي اتحطت والكود اوف ماركتنج، ومع ذلك برضو البريست فيدنج ريتس بتقل. ده في المينا اريا ميدل ايست نورث افريكا، هنا دبليو اتش او يعني هنا اليونيسف. في مصر الريتس هروك، بمعنى ان احنا عندنا عند شهر 70% بس اكسكلوسيفلي بريست فيد، لما بنوصل لاربع لخمس شهور الريت بيوصل 13.3، 13% فقط بيرضعوا كويس، بيرضعوا صح، بياخدوا البوتنشال بنفيتس اوف بريست فيدنج بكل اللي احنا عارفينه، الاميونيتي والنيوتريشن والاي كيو والبريفنشن اوف ديزيز. المشكله مش ان الرقم 13.3، المشكله ان الستاتستكس دي بتتعاد كل 6 سنين. الرقم اللي قبل 13.3 كان 29%، يعني كان التلت، كنا وحشين وبقينا اوحش. فلما نشوف الارقام دي نبقى نوقف ونقول لا، we need to support breastfeeding and we need to know ليه حاجه المفروض ان هي ناتشرال بتحصل في كل الكائنات الحيه بتيجي عند البني ادمين، خصوصا في الميدل ايست وخصوصا في مصر، وتبقى هيندرد. طيب لو احنا هنحط سؤال، احنا بنقول التارجت بتاعنا كلنا عارفينه، والوالدات يرضعن ولدهن حولين كاملين لمن اراد ان يتم رضاعه. ان يتم يعني للي عايز الفول بنفيت. ال WHO قالت at least 2 years. طب لما احنا كلنا عارفين التارجتس دي وكل الفيميلز نفسها، مفيش في الغالب مفيش ام هتبقى قاصده ما ترضعش، في الغالب بتبقى عايزه بس بتقول ما عرفتش، وقف، حصل حاجه، ما قدرتش. طيب لما احنا حاطين التارجتس دي ليه مش عارفين نحققها؟ هنقول مثال، لما بيجي لي بيبي في العياده اوزنه، هو بريست فيدنج، اوزنه وزنه مش حلو، هقول الام ايه؟ طيب رضعي وتعالي تاني مره تانيه نوزن. تاني مره اوزنه وزنه ستيل مش كويس، طيب انا هعمل ايه؟ وانا هو بقول ان انا برو بريست فيدنج وانا عايزه الفوائد وانا مش شريره ومش عايزه اكتب لها فورمولا قصده، بس انا في ايدي ايه اعمله؟ احنا لو في موقف زي ده هنعمل ايه في العياده؟ هنقولها طب هنشجعها. في الغالب سواء دكتور او جارتها او جدتها، اي حد ألدر هيقول لها شويه نصايح. طب النصايح دي كفايه ولا احنا محتاجين some specific help؟ اللي هيتقال في الغالب ايه؟ اشربي حلبه، خدي حلاوه، جرجير، تمر، خدي شويه medications. والميديكيشنز دي عليها question mark كبيره قوي لانها بقت abused وللاسف بنحرقها. يعني هي ليها استخدام؟ ليها استخدام، بس احنا بقينا بنستخدمها اكتر من اللازم لدرجه انها بتتحرق علينا لما نستخدمها in the proper use. طيب يبقى احنا ده الكومن ادفايسز اللي المجتمع والناس هيقولوا لها، كلي كويس وكلي 1 2 3. الاكل مهم، بس is it the only solution؟ كل المشاكل هتتحل بالاكل؟ طبعا عندنا الشخصيه الشهيره ام الامهات المصريين اللي هي والمقوله الشهيره بتاعتها ايه؟
البيبي ينزل من هنا نحط مكانه من هنا. فا اوكي these are good advices but are they enough؟ اكيد لا. والا ما كانتش الريتس بقت 13.3، والا ما كانش حد بقى عنده بروبلم وما كانش هنروح لدكتور اصلا. تاني ادفايس بنقولها اشربي وكلي وبريست فيد مور فريكوينت، بس هترجع لي yes some of them might improve والاقي الوزن كويس and some don't. والا تاني ما كانتش الريتس بتاعتنا بقت ديكلايننج، ما فيش اسهل من ان الجده والخاله وكل الناس تقول لها كلي واشربي ورضعي كتير. طب ليه ما بيجيبش نتيجه؟ عشان نانسر الكويستشنز دي، عشان نعرف ليه احنا بنزيد بنقل سوري في الريتس، في كتب حاطه لنا الجوريزم. الالجوريزم ده بيشرح لي الانتر ريليشن ما بين كذا فاكتور، في الاخر هيوصلني ان انسفيشنت ويت جين، وفي الاخر هيوصل لي للفورمولا، وبالتالي مش هاخد البوتنشلز اوف بريست فيدنج اللي هي المناعه والذكاء والايبيجينيتك ايفكت. ممكن نتكلم سنه على البنفيتس. ليه البنفيتس دي مش بنحققها؟ هي مش مجرد اكل وشرب ونوايا حسنه، لا احنا عندنا كذا فاكتور، بس الشكل ده كومبليكيتد شويه. بما اننا هنقول شويه سيكريتس فليتس سمبليفاي. علشان اقدر اساعد حد انا عايزه افهم هي ايه المشكله. اتس نوت اولويز اباوت فود اونلي او جود انتنشنز اونلي. انا عندي كذا فاكتور، عندي ماتيرنال فاكتور، ممكن الاوبستكل تبقى في المت في المذر. اكتشلي ذير از بروبلم او اوبستكل في البرودكشن اوف ميلك، بس ذس از رير. على عكس ما احنا فاكرين ان لا اللبن كميته قليله زودي كميه اللبن، لا خالص. اوقات كتيره بتبقاش المشكله في الميلك فوليوم، المشكله بتبقى في حاجات تانية هنشوفها ايه. يبقى انا عندي اول اوبستكل ممكن تكون في المذر، تاني اوبستكل ممكن تكون في الانفنت. اوقات الاطفال هي تقول لي كده مش عايز يرضع، او الكلمه اللي بقولها هو فطم نفسه، تقول لك انا عندي يا دكتوره في فيلك فوليوم ولما بعمل بامب بلاقي في البامب لمن، بس هو ما بيرضاش. يبقى في بوينت لازم نفكر فيها، البيبي في اوبستكل عنده هو مش عندها هي، ده مش هيتحل بكلي واشربي. تمام، انه بيقدر يرضع، انه عنده باور انه يرضع. يبقى انا عندي الانفنت want to breastfeed and can breastfeed. طيب then comes the milk transfer. milk transfer من inside the breast to inside the stomach. ممكن تكون الام عندها لبن كويس قوي والبيبي عايز وبيعرف وكل حاجه، بس في مشكله اوبستكل في النص، الطريق المواصلات اللي في النص فيها مشكله، اللي احنا سمبليفاينج ات از ذا لاتش، التعلق بتاع البيبي بالبريست. تو سمبليفاي فيها حاجات كتيره بس تو سمبليفاي. ذن كمز ذا انفايرمنت، احنا الجده والدكتور الاطفال اللي بوشينج والتلفزيون والاعلانات اللي على كوبري اكتوبر اللي كلها احسن لبن للمناعه واحسن. ففي المايند بتاع الامهات الصغيره والامهات اللي طالعه لسه في المدارس بتشوف كل يوم اعلان ده احسن مناعه ده احسن ذكاء، فيوم ما حد يقولها فورمولا تقول خلاص ما كل مصر بيدوا فورمولا، هي جت عليا، ما هو بيقولوا ان هو بيحسن المناعه. بيحسن المناعه كومبيرد لنوع تاني مش كومبيرد للبريست ميلك، سبحان الله. يعني هيقول لي انا عندي دي اتش اي، انا عندي اي اي، حلو جدا، بس انت بتقارن نفسك بفورمولا زيك، مش بتقارن نفسك بالبريست ميلك بكل الدايناميك بروسيس اللي فيه. فبقى طالع في الوعي الجمعي للامهات ان ايه المشكله بين يدي فورمولا، فدي اوبستكل تاني. طيب هنمسك ذا موست كومن، قلنا مش الكومن هو الميلك فوليوم، ذا موست كومن اكتشلي از ذا ميلك ترانسفير، وهي دي بتعمل كاسكيد اوف بروسيسز. يعني انا لو انا عندي المشكله في الميلك ترانسفير ايفنتشلي هيحصل نيجاتيف فيدباك فالميلك فوليوم هيقل، ايفنتشلي البيبي هيخس فكلمه كان بريست فيد هتتاثر لانه خاسس، ايفنتشلي هيرفض الرضاعه. فالكي ستون او الكورنر ستون عندي في الميلك ترانسفير دي الكورنر ستون بتاعي. ليه؟ شبه الكاسكيد اوف راسه الدومينو، اول واحده واقفه الباقي كله كويس، اول واحده بتقع كله بيقع. بنشرح للامهات تو سمبليفاي بالدروبر موديل، جست فيري سمبل ميثود اني اشرح الام، مش هندخل في ديتيلز هنا لان احنا عايزين نقول جلوبال ايديز. بنقول لو احنا ضغطنا على التيب اوف دروبر لو فيها فلويدز هتتحبس، لو ضغطنا على البلب نفسه هتنزل. نفس فكره البريست فيدنج برضو ان سمبل مانر، لو البيبي نيبل فيدنج هيمسك على التيب، لو البيبي على الاريلا فيدنج ادي المنظر، هنا بيضغط على النيبل فبيحصل ناروينج للدكتس وبالتالي اللبن اللي جوه البريست مش هيخرج. الام دي عندها سيفير بين، عندها انجورجمنت، شويه شويه نيجاتيف فيدباك، الام دي بتيجي تشتكي بعد شهر ان اللبن قل، بس اصلا البروبر او المين بروبلم ما كانتش ميلك برودكشن خالص، ما عندهاش مشكله. الام دي بقى مهما اكلت وشربت وخلت ادويه مش هيحصل حاجه، مش هيزيد. اتس نوت اباوت نيوتريشن في الحاله دي. طيب والبيبي ده مبسوط، البيبي ده فيري فاسي فيري فاسي لانه هو بيشتغل ما بيقبضش، عمال يمص هواء، عنده ايروفيجيا جاسس وكوليك، بيخس
واصفر، ودي المشكله الجوندس ده ان هو اصفر من قله الرضاعه. كومن ميستيك عندنا ان احنا نقول ده اصفر بسبب اللبن فوقفي الرضاعه، احنا كمان بنهندر مور اند مور بالميس اندرستاندينج. انت مشكلتك ايه؟ مشكلتك ان ما فيش لبن كفايه داخلك، ولا مشكلتك ان اللبن نفسه عامل لك صفره؟ which is very rare ان اللبن يعمل صفره، very rare. طيب يبقى حل المشاكل دي سواء نيبل بين، سواء اللبن قليل، سواء بيبي ما بيشبعش ما بيكبرش، اني احسن اللاتش مش اني ادي بالنسبه للام كريم. ودي مشكله ان احنا عندنا مبدا خدي مسكن، مسكن سواء كريمات لي الام جايه بشنطه كريمات، او نلاقيها حطي شيلد نيبل شيلد حاجه بلاستيك عشان ما تحسيش بالوجع، او ان حد يقول لها استحملي هم يومين وبيعدوا. يس هم يومين وبيعدوا فعلا والبين بيروح، بس على حساب ايه؟ نيجاتيف فيدباك عشان ما فيش ميلك ترانسفير، فالالم بيروح ومعاه اللبن. فالسوليوشن مش اني ادي مسكنات موضعيه او اني اخلي الام مش حاسه بالبين بسواء كريم او بنيبل شيت. طيب الحل ساعتها ان انا اعلمها تشيل البيبي ازاي حسب المشكله اللي عندها، عندها سكشن، عندها خياطه، عندها مش قادره تقعد، ايديها فيها مشكله، هي هيوج قوي والبيبي بري تيرم، في عندي 100 بوزيشن اقدر اشيل بيهم البيبي. النتيجه في الاخر ان يخليها تقدر تحطه صح، مش مجرد ان يقول لها put the area in the mouth، الكلام بالبق كده ما بيجيبش نتيجه. اوقات بنقعد سيشن ساعه كامله، ساعه مع ام واحده علشان نقنع الست اللي under pressure، اللي بتعيط، اللي عندها postpartum depression، اللي هي اصلا ايديها بتترعش ومش عارفه تشيل البيبي وخايفه منه، ازاي اقنع البني ادم التعبان ده اللي بنقول عليه عنده pain وستريس واكزوستشن وستريس وديبرشن، اطلع function من حد تعبان. فا it takes time، ونص السيشن بتبقى psychology وعياط وعشان خاطري طب وانت كويسه وبرافو عليك، يعني الموضوع ما بيبقاش as simple as حطي الاريلا في بق البيبي، ما كانش كانت الدنيا بتاسهل من كده بكتير. طيب لما بنظبط اللاتش بنوقف الكاسكيد اللي احنا اتفقنا عليه، في اوقات كتيره بنحل الموضوع بدري بدري. Next is the maternal factor، ان الام يبقى عندها مشكله في الميلك برودكشن، وقلنا ده مش كومن، الكومن ان ده يبقى secondary مش primary. طيب عندنا organic causes ما بنفكرش فيها للاسف، نقعد نقول كلي، مش كل الناس يعني، نقول لها كلي واشربي، المشكله مش في الحاله دي مش nutrition، ممكن يبقى عندي hypothyroidism، retained placenta، uncontrolled diabetes mellitus, polycystic ovary، كل الحاجات دي ممكن تاخر لي الانسر تو فلكتيشن. لو انا عارفه الباثولوجي هنسبورت لغايه ما اللبن يجي، بس مش هنقول لها خدي فورمولا فور جود، او اقول لها كلي واشربي، اتس نوت ذا كيس هنا. الاكل والشرب يس النيوتريشن مهمه، نيوتريشن بالظبط زي ما يكون عندي مصنع وفي كهرباء ولا ما فيهوش ولا كهرباء قطعا، نيوتريشن از امبورتنت، بس حلو جدا لو عندي كهرباء كتير ما عنديش مكان، مكاني بايظ، يبقى I should think of the pathology عشان اعرف target، مش كله كهرباء بس، المصنع محتاج حاجات تانية غير يدخله باور. باور مهم مع اني اعمل maintenance للاجهزه بتاعتي. عندي rare causes زي البيتيوتري hypopituitarism والhypoplasia، يعني ما عنديش مكان اساسا، فبرضه I should think of these. يبقى تاني the problem مش دايما حلها كلي واشربي بس. بس مع حاجات تانية. طيب عندنا the toughest enemy psychology، postpartum disorders زي البلوز والانكزايتي والاجيتيشن، كل دي حاجات احنا بنقول عندنا مصنع وعندنا مدير المصنع البرين. لو البرين disturbed وضل لما نعمل ايه؟ مش هنقوم، مش هتنفع. لو هي depressed وبتعيط مش هتعرف تتعلم تشيل البيبي، ويبقى simple task بس انا مش قادر اعملها، مش عشان هي صعبه، عشان انا مجهده. ف we have to appreciate this. تاني it all starts in the brain، لو البرين تعبان المصنع واقف. تاني السوليوشن از نوت اولويز فود فلويد، وشدي حيلك يا ماما ورضعي اكتر يا ماما. عندنا كوركتنج ذا كوز سواء الفاكتوري او المدير، المصنع البرين او البريست. وعندنا وات وي دو في اللاكتيشن ميديسن ريلاكتيشن بروجرام، بنعمل مساج، بنتعلمها ازاي تعمل لوكال ستيميليشن، نستخدم ازاي البروبر تولز، وده ماجيك، مفيش ماجيك ميديكيشن، مفيش حاجه اسمها خدي الدواء ده عشان اللبن ينزل، اتس نوت اباوت ميديسن خالص، اخر حاجه ممكن تفرق وكويستشنبل. عندي تولز لازم ابقى فاهمه انهي تول اللي هختارها، انهي نوع بامب، وانهي نوع بامب ما ينفعش استخدمها. الام ما تعرفش تعمل بامب، ما تقدرش تشتري، هعلمها بايديها تعمل مانيوال اكسبريشن، ودي سكيل بتتعلمها وتبقى قادره تعملها حتى لو مش هتقدر تشتري بامب. فوي هاف تولز وي هاف سكيلز، بس هختار ده ولا ده، اختار انهي واحد اكوردنج لانهي كيس. فهي دايما مش جود انتنشنز الون، كويسه بس لازم حاجات ثانيه. نيجي لثالث حاجه ذا انفنت فاكتور، ذا انفنت فاكتور الريسيبيانت بتاعي، هل هو عايز وقادر ولا لا؟
ولا قافل بقه. طيب اول حاجه عايز بنسمع عن امهات تيجي تقول لنا ايه؟ هو فطم نفسه، والله لما بعمل ايه مش عايز، وعندي انواع كتير، عندي بريست فيدنج سترايك اضراب عن الرضاعه، ده اكيوت بروبلم جات لي دلوقتي، حصل حاجه دلوقتي النهارده انا مش عايز، وعندي حاجه اطول ودمها اتقل اللي هي البريست فيدنج افيرجن، مش عايز اشوف منظر البريست، اي حد يشيلني الا ماما. بصوا انا عرفت، انا ربطت الرضاعه بالاجني والبين والشغل اللي من غير مرتب، مش عايز ماما تشيلني. نيجي للاصعب واصعب الكاتاستروفيك، فعلا كاتاستروفيك، الفود افيرجن او الاورال افيرجن، هو كاره كل الاكل حتى لو ببرونه، هو ما حدش يقرب لي، انا مش عايز خلاص اتعقدت منكم، ودي فيري سيفير، دي سايكولوجيكال، دي محتاجه سايكوثيرابي. طيب عشان كده بيبقى في تيرم جديد طلع اسمه نيونيتال سايكولوجي اند نيونيتال سايكايتري، دلوقتي عندنا ديزيزز نيونيت نقدر نتكلم فيها، وفي ايفولفينج احنا خدنا ربع ساعه مش 10. طيب احنا قلنا 5 دقايق، اوكي احنا قلنا في اكسترا 5 دقايق، حاضر اوكي. يبقى في ايفولفينج سب سبيشاليتي اسمه نيوريتال سايكولوجي، ممكن نقرا فيه ونرفير دلوقتي. طيب كان بريست فيد ذا ماسل باور، لو انا عندي بيبي قاعد في الحضانه اسبوع ازاي اكسبكت انه بعد ما يخرج عضلاته هي هي؟ يبقى احنا او هو مولود كده، زي ما واحد مولود سمعه ضعيف او نظره ضعيف، كمان ممكن حد يتولد عضلاته ضعيف. لو انا مش مايندد بالبوينت دي انا اللي هخسر، الام تعبانه وهي عندها ملك ما قالتش ما عندهاش، والترانسفير حلو واللاتش كويس، المشكله في البيبي. حلها ايه؟ اولا نعرف اعدائنا الببرونه والتيتينا، اعدائنا اللي هي بتضعف اكتر واكتر السكينج باور، دول مش صحابنا خالص في البريست فيدنج، عشان كده بنصادرهم من الامهات اوقات كتير، واوقات بتبقى ده اول طريق الحل، اقول لها ابعدي دي وركزي بقى في الحل، بلاش مخدرات اوكي، لا للمخدرات. اورال فيتوثيرابي ده نيو انترفنشن، وليه سكور واسسمنت وليه تولز وليه ناس بنريفير عليه برضو، بس الفكره ان يا بيك واتس ذا بروبلم. طيب عندنا حاجات بنعملها في الحضانه، احنا وي ار اباوت تو فينيش، في سوري في العيادات، من ضمنها سيمبل تولز، لا حاجه اسمها رايل فينجر فيدنج، لما بنحاول الدكتور اطفال او انا بيجي لي، بس مش عشان انا اطفال، عشان انا لاكتيشن وهو متابع مع دكتور اطفال، يروح يقول له دكتوره اللاكتيشن قالت لي رضع برايل، طبعا الناس بتتخض، احنا مش بنرضع بالرايل ازنيزو جاستريك او اورو جاستريك، احنا بنستخدمه في العلاج الطبيعي، بنعلم البيبي يقدر يشفط زي الستروك كده زي الشفاطه، بنحط طرفه في الببرونه وطرفه في الفم، او طرفه في الببرونه وطرفه على البريست، عشان نقدر نمرن عضلات الرضاعه مش رايل، فاحنا مش هنتعلم نستخدمه هنا، بس على الاقل لما حد يقول لي بستخدم رايل ما تخضش، انا فاهمه بقى ما اقصدش الرايل، انا قصدي ان هي كتول بس، ده شكل لما بنحطه على الفينجر وبيبدا يعمل ساكينج على صباعي. نفتكر ان البريفنشن از ذا بيست تريتمنت، ليه استنى لما يحصل لي الكاسكيد اوف بروبلمز؟ انا عندي حاجه اسمها بيبي فريندلي هوسبيتال موجوده في الدنيا كلها الا الحمد لله حدانا في البلد، مش يعني مش موجوده قوي، البريست فيدنج البيبي فريندلي هوسبيتالز دي 10 موجوده قلنا في افريقيا وفي الدول العربيه، احنا شويه لاجنج في الحته دي. في ستيبس، الستيبس دي لو انا اي فولد انا مش هحتاج اصلا اعالج البريست فيدنج، انا هعمل ريستوريشن للنيتشر او على الاقل هكيب النيتشر. بنقول good start matters، بس how early is good start؟ امتى ابدا يعني عشان احافظ على البريست فيدنج؟ انتينيتال نوليدج، الام بتيجي والاب او الاب قبل الام عشان هو اللي هياخد باله منها، تمام؟ انتينيتال ده في اوروبا والدول المتقدمه، وده حدنا في البلد برضه، بنعمل انتينيتال كلاسز في مصر وابتدت تتعرف، ونفسنا تتنشر اكتر ان في حاجه اسمها تعالي قبل الولاده افهمي حصل ايه في البيبي الاولاني عشان ما يتكررش، او صاحبتك حصل معاها ايه عشان ما يتكررش. طيب ودي الفكره انفورم اول بريجننت وومن قبل ما يولدوا بريجننت وومن بالمشكله او هاو تو افويد. وبعدين بيبقى عندي حاجه اسمها ايرلي انيشيشن، وعندي حاجه اسمها رومينج ان، مفيش حاجه اسمها نيرسري، مفيش حاجه اسمها بيبي كير، البيبي السليم مكانه مع مامته، البيبي العيان مكانه في الحضانه، ايه بقى اوضه الفيران اللي اتعملت في النص؟ يعني ايه الاوضه اللي هي لا سليم ولا عيان؟ هي دي الابستكل الاساسيه، تمام؟ واحنا مش هنري انفنت ذا ويل، هو موضوع فطري موجود من الاف السنين، البيبي بيتولد مكانه في حضن مامته، الصوره دي داخله في 40 سنه اهي، محدش كان علم الام دي لما تولدي حطيه في حضنك. ده الوضع دلوقتي. حضانات وبعدين البيبي عن مامته، طب هو البيبي ده لو عيط مامته هتطمنه وهترضعه، البيبي ده لو عيط ممرضه الطيبه الشاطره الكويسه هتعمل ايه؟ هتدي له فورملا تدي له سكاته، طب ما انا بوظت الكاسكيد من الاول. وده الصوره في هولندا، الصوره دي في هولندا، السرير ديزايند عشان يبقى البيبي جوه مامته جنب مامته من غير ما يفكروا، هو بيبعت لها مسجز من غير ما يفتح بقه، ابنك مكانه جنبك. ودي ممثله ولا مذيعه مشهوره رايه
احنا في مصر الناس اللي بتعمل كده ناس اللي معاها فلوس قوي او ناس اللي بتبقى بتدور وتقرا، لكن الكومن البيزك كير محدش بياخده للاسف. احنا عايزين ده يبقى ده العادي، ان احط رجل البيبي على السكه السليمه. نفتكر الالجوريزم اللي كان معقد والتيك هوم مسجز بتاعتنا. عندي ثلاثه سيكريتس من ضمن شويه سيكريتس كده بحب يعني كنا لخصناهم فيها. اندرستاند بروسيس، افتكرنا ان هي فيها حاجه للمذر للانفنت للترانسفير وللكوميونتي. Understanding the process of breastfeeding, it's not always about كلي وشربي ورضاع كتير ويلا يا ماما وشدي حيلك. Detecting what exactly is wrong and tailoring specific help or solution and proper start matters. Thank you. نشكر دكتورة أسماء محاضرة قيمة جدا. وننتقل دلوقتي للمحاضرة القادمة وآخر محاضرة في الجلسة، دكتورة سمية عبد الغني. It is professor of pediatrics at Al-Azhar University. تفضلي دكتورة سمية. السلام عليكم ورحمة الله. أنا دكتورة سمية عبد الغني أستاذ طب الأطفال، والحقيقة يعني أول حاجة لازم أشكر أستاذة الدكتورة صفاء على الدعوة الكريمة، وأنا جاية الحقيقة إن بليس مكان الأستاذة الدكتورة عفاف كرعة رئيس القسم. وهقول حاجة طبعا بعد ما اتكلمنا عن البريست فيدنج، بعد الإكسكلوسيف بريست فيدنج 6 أشهر بنبتدي نعمل كومبلمنتري فيدنج. فالكلام بتاعي هيبقى عن الجايدلاينز اوف كومبلمنتري فيدنج ان هيلثي ايجيبشن تشيلدرن. الحقيقه الفوكا يعني الاوبجكتيف بتاعي حاجه واحده، ان انا هتكلم على الريكومنديشنز اوف اوبتيمال كومبلمنتري فيدنج براكتسز فور ايجيبشنز. يبقى انا بتكلم على حاجه خاصه بينا كلوكاليتي، مش ايه مش حاجه الناس. فاول حاجه عايزنا احنا محتاجين جايد لاين. هل احنا محتاجين جايد لاينز؟ ايوه طبعا، كلنا بالذات في فيلد بتاع الميديسن بتاعنا محتاجين جايد لاينز. ليه؟ عشان كلمه واحده، ان انا تو ديفلوب ا ستاندرد بلان، كلنا نتكلم بنفس اللغه، بحيث اي حد هيجي للدكتور فلاني هيقول له نفس الريكومنديشن بالنسبه لاي ديزيز بقى، مش شرط كومبلمنتري فيدنج بس. نقطه، فده ايه الفايده لما اعمل ستاندرد بلان؟ هعمل اوبتمايزيشن للبيشنت كير، وهعمل امبروف البيشنت اوت كم، وايل يعني مستعمله يوز اوف افيشنتلي الهوسبيتال ريسورسز بتاعتي. طيب ده الجايد لاين. طب هل انا بقى محتاجه بالنسبه لي انا في الكونتري بتاعتي ناشونال كمان جايد لاين؟ طب ما احنا عندنا 100 انترناشونال جايد لاين. لا، محتاجين الحقيقه كل كونتري تعمل علشان تو بي سيوتابل فور سوشيال كالتشرال ايكونوميك كونتكست بتاعتها. فعشان كده احنا الحقيقه فعلا بدات الموجه، احنا في ثاني ويف ان احنا نعمل جايد لاينز في البيدياتريك. الحقيقه دي واحده منهم، بنتكلم عن الايفيدنس بيز كلينيكال براكتيكال جايد لاين فور كومبلمنتري فيدنج ان ايجيبت، ودي كانت الحقيقه ببلش فيرست في جون 2018. الحقيقه كنا في اوثر شيب جروب. المبادره دي كان الحقيقه اللي بداها كليه طب القوات المسلحه الاستاذ الدكتور اشرف عبد الباقي، هو اللي ريكروتد التيم، ومن رؤساء الاقسام بتاعه الجامعات المختلفه، مشترك فيها جامعات مختلفه زي ما احنا شايفين من عين شمس ومن معلش نرجع تاني عشان الجروب بس يبان، من عين شمس والقاهره والازهر وطب القوات المسلحه واسيوط، وطبعا المعهد القومي للتغذيه اول حاجه ان هي مترتبه الفابيتك، ومن المركز القومي للبحوث ومن اسيوط. وكانوا 11 اكسبرت في النيوتريشن بيدياتريك، طبعا نيوتريشن يعني مش ادلت، وفي 4 اسيستنت معانا.
بدأنا الستيبس بتاعت ان احنا نعمل جايدلاين ادابتيشن، ودي ستيب طويلة الحقيقة، بتبتدي بالتوبيك سيليكشن وبتنتهي ان انا اعمل الاول في عملنا بير ريفيوينج، دي عملناها خلاص اللي هي انترنال فاليديشن، وبعدين احنا في الحقيقة في المرحلة دي لسه اللي هي عبارة عن الانترناشنال فاليديشن، يعني احنا مستنيين الانترناشنال فاليديشن علشان نعمل ديسيمينيشن لكل الجايد لاين دي، كل بقى مصر في وزارة الصحة وفي التأمين وفي كل الجامعات انها تستعمل في عيادات الخارجية. وبعدين بعد كده لازم تبقى ريفيو ابديتد كل فترة زي اي انترناشنال جايد لاين. طبعا دي ليها يعني ميتينجز معينة وقعدنا فيها لحد ما احنا وصلنا زي ما قلنا. نبتدي بقى موضوعنا هو الكومبلمنتري فيدينج. هنتكلم اول حاجه، طبعا كلنا عارفين الكومبلمنتري فيدينج معناه ان سيمبلي انتروداكشن سيمي سوليد اور سوليدز بي سايد فورمولا او ميلك. هدخل الام، ويهمني بقى الاوبتيمال بريست فيدينج براكتس هتعتمد على وين وات هاو فريكوينت والواي اوف فيدينج، وهي دي الاسئله اللي احنا حاطينها في الجايد لاين ريكومنديشن بتاعتنا. اول واحده، اول حاجه التايم اوف ستارتنج، للاسف ستيل لحد دلوقتي از ا توبيك اوف كونسيدرابل ديبيت، لسه في جدل. نو انترناشونال كونسنسس ان في هنبتدي عند التايم الفلاني. ف دبليو اتش او طبعا متمسكه، وده حاجه كويسه جدا ان احنا نعمل اكسكلوسيف بريست فيدنج لست اشهر ونبتدي الكومبلمنتري فيدنج الستة. الاس بجان قالت انه الاكسكلوسيف بريست ميلك از ذا اوبتيمال جول، ولكن ممكن ابتدي نوت بيفور 17 ويك، يعني اراوند 4 مانثس دي اللي هي بعد الشهر الرابع باسبوع، او واقل من مش اقل من 26 مانث اللي هو 26 ويك اللي هو 6 شهور. الامريكان اكاديمي قالت بروموت الاكسكلوسيف 6 شهور والكومبلمنتري فيدنج 4 عند 4 ل 6، يعني تقريبا زي الاسبجان. طيب احنا بقى قلنا ايه؟ احنا عملنا الايجيبشن جايد لاين بتاعتها المحطوطه وهنعملها ديسمينيشن ان شاء الله في الوقت المناسب، بتقول هي بروموت فور اكسكلوسيف بريست فيدنج ادوبتد دي دبليو اتش او جايد لاين ان احنا نبتدي عند 6 مانث، علشان هقول ليه حالا السبب، ولكن اذا كان فورمولا فيت هناخد الاسبجان اللي هو كومبلمنتري فيدنج نوت بي فور 17 ولا ومش اكتر من 26. وعلى فكره انا الدبليو اتش او ده اخر حاجه ليها، والابديت بتاعها هي عامله نفس الكلام لحد دلوقتي 2011 هو. ليه بقى 6 اشهر؟ ليه 6 اشهر؟ في عندنا سببين رئيسيين. السبب الاولاني انه البريست ميلك از نو لونجر سفيشنت، في حاجه اسمها انرجي جاب ونيوتريانت جاب هنشوفها دلوقتي. ادي نبص هنا الانرجي جاب فور ذا فيرست 6 مانث لحد 5 اشهر البريست ميلك ميت اول انرجي نيدد باي ذا انفانت. افتر 6 مانث من 6 ل 8 هنبص نلاقي في 200 كالوري ناقصين should be fulfilled by complementary feeding. عشان كده we should start، لازم حتى اي جايد لاين مفيش حد هيستنى عن بعد 6 اشهر، لازم هنبتدي. البوينت الثانيه نيجي لو 9 ل 11 محتاجين 300 كالوري زادوا، وبعد 12 ل 23 محتاجين 550 كالوري which are deficient and should be fulfilled by the complementary feeding to be added. دي واحده عن الانرجي، وده الحسبه بتاعتها ازاي بيطرحوا وطلعوه من اللي انا قلته. نيجي بالنسبه للايرن جاب، لما نبص هنا في الصوره هنلاقي انه البريست ميلك بيفولفيل الجزء الاريا البلاك دي، وبعد كده الطفل بيتولد في اول 6 شهور بايرن ستورز اللي هي الداشد دي الداشد اريا. وانس هي از 6 مانث نو مور ستورز وي شود فيل ذيس جاب، ذيس از كولد ايرن جاب شود بي بروفايدد باي كومبلمنتري فيدنج. فلازم ايه ابتدي الاكل، وهنشوف دلوقتي الاوردر. طب في فيتامين ايه جاب سيم، هنلاقي دي الجزء البلاك ده هو اللي بيبقى سبلايد باي بريست ميلك دي ستورز، بعد كده بيبقى في ديبليشن اوف ذا ستور شود بي فولفيلد باي فود كومبلمنتري فود. دي البوينت الاولانيه، يبقى في ايرن جاب وفي نيوتريانت. البوينت الثانيه
انه at 6 months بيبقى في حاجه اسمها developmental readiness، يعني الطفل عنده استعداد developmental. اول حاجه بيبقى في maturation of the ال هي الاخيره دي maturation of digestive system and renal function اول حاجه. الحاجه الثانيه ان هو able to sit، هيقعد يبقى ايه قاعد. النقطه الثانيه بعضهم عندهم eruption مش كلهم ولا حاجه، لكن يهمني قوي ان هو شايفين show interest in feeding. ما فيش حاجه اسمها tongue extrusion reflex، تيجي الام تقول ايه ده انا بقى ده بقه ده لسانه يا دكتور اول ما احط له الاكل بيطلع الاكل بره. This is normal tongue extrusion reflex which is disappeared ما بين 4 ل 6. ولذلك الريدنس لازم انا اشوف الطفل هل هو مستعد is ready developmentally or not. وبعدين كمان كان ريتش تو فود، بص تلاقيه هو نفسه عايز يمد ايده وياكل ايه اكسبكتنج اند ايه يعني بيحب ان هو يبتدي ياكل. النقطه الثانيه مش بس الموتور اللي احنا قلناه ده، كمان في نيورو اورو ماسكر. بعد ما كان في الست شهور الاولانيين جاست انه بيسك ويسولو، بدا ان هو يعمل بقى ايه موفمنت مانشينج موفمنت وشيوينج وبايتنج ولاترال اند روتاتوري تانج موفمنت، يعني بقى ريدي. طيب هل طب هي بقى بالنسبه لو ستارتد ايرلي دي انا عايزه اسيبها علشان الوقت عمال يخلص، احنا ليا وقت زياده دكتوره صفاء خلاص. يبقى في طبعا درو باكس ان احنا خلينا ناخد بيت الريكومنديشن. ايه الاوردر ابتدي بايه؟ ابتدي نبتدي بايه؟ ما فيش جولدن رول اجين. كل الجن قال ايه اهم حاجه انه يبقى ادكويت في النيوتريشن والانرجي. الجايد لاين بتاعتنا علشان احنا هاز هاي بريفلنس اوف اي دي اي قالوا نبتدي بالاول بالايرن ريتش فود اللي هو ايرن ريتش فيجيتابل وفروت والايرن فورتيفاي، وبعدين ندخل الاكل اللي بعده ايه في الاوردر. وطبعا عارفين الايرن ريتش فود كلكم بتوع النيوتريشن والايرن فروتس اند فيجيتابلز ما فيش ايه. طيب وات اباوت الرجيك الرجينيك اند جلوتين؟ كل الجايد لاينز دلوقتي كانوا زمان يقولوا دي ليه، لا الجديد ان احنا بنعمله تو انديوس التولرانس جي اي تو، زي ما بنعمل كلمه ديسنسيتايزيشن في الجي اي تي بنسميها تولرانس، ان احنا هنبتدي تو انتروديوس ما بين 6 و 12 لكن فيري سمول معلقه بمعلقه ونبتدي تو انكريز جراديوال. طيب اللي بعد كده بالنسبه للديري برضو اجين كان بي ستارتد ده الدبليو اتش او بتقول واحنا ده عملناها ادوبشن زيها اللي هو كل الديري والكريم يعني اللي هي فول كريم علشان الدي اتش اي واللسه الاس بي فوق ال سي بوف والكلام بتاع البرين ديفلوبمنت. ايه اللي ممنوع؟ فقط الليكويد كاو ميلك ده لحد ما يتم اللي هو الرو اللي هو مش بروسيس ده بعد ايه عشان الانتج اللي فيه بنخليه بعد سنه، وده كل الريكومنديشن بتاعت الجايد لاين. طيب الفود دايفرسيتي كل الانواع هنديها لها، معلش انا قلبت ايوه اهي الفود كلها بس بشرط كل الانواع هناخدها نشوفها في الصوره دلوقتي بشرط الرول اوف فور، يعني ما ادخلش كذا حاجه مع بعضها، كل ربع يوم ادخل حاجه، وطبعا سمول اماونت زي ما قلنا وهنجيبها في الاماونت حال. ادي الانواع اهي خضار وفاكهه وكل الكلام ده هياخده، ودي اللي احنا عاملينها يعني دي ديزاين للاطفال المصريين، وان شاء الله في الديسيمينيشن برضه هنبعت. طب الكونسيستنسي بنبتدي بسوفت وماش دوبيوريد في الست اشهر، فينجر فود الطفل يبتدي يمسك البسكوته في ايده عند 8 وهنا يبتدي السيلف فيدنج، وبعد كده 12 شهر ممكن ان انا اديله الفامي فود بس اقطعه، ناخد بالنا ان ما بقاش تو سن قوي لان ده هيبقى لسه في الانرجي دنسيتي قليل وفي الايه نيوتريت لسه هيبقى قليل. طب الاماونت زي ما قلنا بالرغم ان معدة الطفل ممكن تاخد 200 ملي ات تايم، لكن لا نبتدي ايه ان انا اشوف وان ادي 1 2 تي سبون فول وازود جراديولي علشان التولرانس. طيب فريكوانسي دي برضو ادوبتد بتاعه الايه احنا عاملينها بتاعه ده ان انا ادي 2 ل 3 ميل بير داي لحد 8 اشهر، ممكن ازودهم 3 ل 4 ميل، وبعد كده بيسايد 1 ل 3 نيوتريشن ستاك از ديزاير، ممكن واحد ياخد واحده ممكن واخد حسب اثنين ومع الفولو اب ودايفرستي اوف فود زي ما قلنا. الهاني انتروداكشن دي طبعا كانت ميثود اوف ديبات بس عشان الوقت احنا اولا الهاني له فوائد كتيره جدا، لكن لازم نقول ان نو سنجل اوكيرنس اوف انفانت بوتوليزم وحاسبها للدسكشن اذا كان حد لا
بوتيوليزم والامهات بتيجي حتى عسل، فاحنا الريكومنديشن بتاعنا بيز اون ذا اكسبرت اوبينيون انه هندخله من 9 شهور فيري سمول اماونت وناخد بالنا ونشوف مفيش اي حاجه منها. بعدين نسيبها في الدسكشن عشان مفيش وقت. الفافا بين طيب اللي فول والكلام ده قال ان هو هندخله في سمول اماونت، ولكن اللي عندها لازم نسال على الفاميلي هيستوري. اللي عنده فاميلي هيستوري وجي 6 بي دي ديفيشنسي هنعمل له ايه؟ نعمل له سكريننج قبلها، ده اكسبرت اوبينيون بتاع الايه الجروب. بالنسبه للفروت جوس ممنوعه قبل سنه، ممنوعه. ما ندي ايه الهول فروت ماج او بيوريت، وده تبع اسبجان 2017. ايه الحاجات الممنوعات؟ طبعا حاجات بتعمل شوكينج، الجريبس والنص والكلام ده، هو الشوجري والسولتي عشان ما عودوش، ان احنا عندنا التست باد بتاع الطفل بتتعود، والتيكو فيه لانها بتمنع الايرن ابزوربشن. اخر حته سبلمنتيشن، مين هندي العيال دي ايه؟ اكوردنج احنا ادوبتد امريكان اكاديمي من 2015 قالت ان احنا ندي فيتامين جي ريكويرمنت اللي هي 400 عشان البريست ميلك ما هوش سو افيشنت في الفيتامين دي، والديلي ايرن سبلمنتيشن عشان احنا هاي بريفلنس اريا دي ريكومندد بالدبليو اتش او ان احنا ندي الريكويرمنت. الديلي ريكويرمنت هو ليس تريتمنت، اللي هو من 10 ل 12 ملي جرام بير دي ديلي ريكويرمنت جاست سبلمنت. والامهات بقى اللي هتحتاج كده هنديها. في حته اخيره بالنسبه للواي اوف فيدنج، هل الام بقى التكنيك يعني الام هتاكل الطفل ازاي؟ الحقيقه دي لازم نبقى عارفين في امهات بتاكل الاطفال هي بقى اللي هي قاعده، طبعا امهات العاملات معيش سوري زينا قاعدة، شي هي اللي بتكنترول وات تايم وات جيفن اماونت قد ايه وماسكاه ومكتفاه. ذيس از نوت رايت، وده طبعا ايه انكلود الفورسد فيدنج، وده از نوت رايت اتول. وبعدين يا اما سبت واحده بتسيبه خالص هي تاكل لوحده ودي قاعده في البيت ومريحه، طبعا ده ما يعرفش الهيلثي من الان هيلثي وما يعرفش الكميه اللي عايزها قد ايه. لكن هو الصح ذا بيست رايت واي حاجه اسمها الريسبونسيف فيدنج. يعني ايه ده؟ اللي هو الاكتف فيدنج ويز اي تو اي كونتاكت سمايلينج توكينج تو انكورج ذا تشايلد تو ايت هيم سيلف and respond to infant hunger and satiety. حس بيه جاع شبع و never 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 force food. بعد كده لازم يبقى عارفين كل الامهات تعرف ان it is a normal phenomenon ان الانفنت هي refuse some food but keep trying. وهو استنى اسبوعين وحاول up to 15 times مفيش اي مشكلة. never to say 50 ماشي 25 مره لازم اجي طب هغير في ايه؟ يوز اتراكتيف بليتس اتراكتيف سبون ديفرنت تكستشر وتيست ميثود اوف انكارجمنت ان انا اختار سوتابل بليتس وتايم ميل اند ميك ذا تايم ميل انجويبل. وطبعا لازم السيف الفود يبقى سيف كلين هاند ويوتنسل وسيف ووتر وفود وسيف ستورج. والسمري انتوا عارفينه هنقول هي دي الميوتوال كير، هو ده الميوتوال فيدنج، هي دي الاتراكتيف واي ده انا بص لان هو بيبقى it is not from one side the care is from the baby to mother as زيه بالظبط نفس الريسبونس. هي بتبوسه هو بيبوس، هي بتضحك له هو بيضحك، هو في ريسبونس بينهم وهي دي اللي فيري امبورتنت لازم هتحمل لنا successful complementary. شكرا جزيلا. شكرا استاذه الدكتوره سمية على المحاضره القيمه، الف شكر. يا جماعه لو سمحتوا هنعمل السحب الثاني، اسحب يا دكتوره هدى لو سمحتي رقم. نعم رقم 60. رقم 60 يا جماعه، مين رقم 60؟ رقم 60. طيب ناخد رقم تاني لو سمحتوا، بعد السحب هنتصور صورة جماعية من فضلكم. فكلنا 206 206. انتوا فين يا جماعة؟ 206 فين؟ طيب طب اسحبي يا دكتورة هدى. استني استني، في حد 206؟ اهي جات الدكتورة 206. يلا هنسألك سؤال يا دكتورة، انت كام؟ رقم كام؟ 61 اللي في الثالث في الاول؟ لا انا قلت 60 وقلت له 6. لا لا احنا قلنا 60 و206.
حضرتك رقم كام؟ ها؟ 60. طب تعالي يا دكتور اتفضلي. كارت لو سمحتي. شكرا. هنسألك سؤال بسيط قوي، المؤتمر السنة اللي فاتت كان فين؟ لا كان ها كان هنا، وده كان المؤتمر السابع، وكان بيتكلم على تغذية مع الرياضيين. شكرا دكتورة. اسم حضرتك عرفينا بنفسك. حسناي السيد. طيب انا بدعو حضراتكم لو سمحتوا 5 دقايق نصور صوره جماعيه لو سمحتوا، اتفضلوا.